چیف آف آرمی اسٹاف فیلڈ مارشل سید عاصم منیر ءَ 78می یوم آزادی ءِ موہ ءَ راج ءَ مبارک بات پیش کنان ءَ گوشتگ کہ پاکستان عالم اسلام ءِ ناقابل تسخیر قلعہ انت ءُ مذہبی آمگی ءِ روشن مثال انت۔ آئی ءَ گوشتگ کہ دہشت گرد ءِ ہلاف ءَ جنگ راج ءَ بے حساب قربانی داتگ۔ آپریشن بنیان مرصوص ءَ راج ءِ پلہ مرزی ءَ بھارت ءَ شریں پسو داتگ۔ افواج پاکستان ءِ نوکیں تاریخ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ 78می یوم آزادی ءِ سرا قوم ءَ مبارک بات داتگ ءُ گوشتگ کہ بھارت ءِ ہلاف حالیہ کامیابی نظم، جرات ءُ حکمت ءِ عالمی نتیجہ انت۔ وتی کلوہ ءَ صدر ءَ گوشتگ کہ اے روچ مارا قربانی، اتحاد ءُ قائدین تحریک پاکستان ءِ یات ءَ داں۔ اے سال قوم ءِ آزادی ءَ یک نوکیں اعتماد ءُ تازہ امید ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ سروزیر سندھ مراد علی شاہ ءَ یوم آزادی ءِ موہ ءَ مزار قائد ءِ سرا حاضری داتگ۔ اے موہ ءَ گورنر سندھ کامران ٹسوری ہم موجود بوتگ۔ سروزیر سندھ ءِ ربالکار ءَ سندھ کابینہ ءِ اراکین، چیف سیکرٹری ءُ آئی جی سندھ ءَ سروزیر ءِ وش اتک کتگ۔ ربالکار ءَ گوشتگ کہ مراد علی شاہ ءُ کامران ٹسوری ءَ قومی پرچم چنڈینتگ ءُ سروزیر اعلیٰ سندھ ءَ کابینہ ارکان ءَ گوں مزار قائد ءِ سرا پل ایر کتگ۔ اور فخر سے کھڑے ہونے کی سب سے بڑی وجہ ہماری پوری قوم نے اور پاکستان کی فورسز نے، افواج پاکستان نے، ایئر فورس نے اور نیوی نے پاکستانی قوم کا سر فخر سے بلند کیا اور آج قائد اعظم کے مزار پر ہم فخر سے یہ کہہ سکتے ہیں کہ جب بھارت نے رات کی تاریکی میں شب خون مارنے کی کوشش کی، مسجدوں کو شہید کیا، معصوم سویلینز کو شہید کیا، تو ہماری فورسز نے، ہماری افواج نے، ہماری ایئر فورس نے، ہماری نیوی نے ایسا منہ توڑ جواب دیا کہ جس کی مثال دنیا میں نہیں ملتی۔ گورنر سندھ کامران ٹسوری ءَ گوشتگ کہ پاکستان ءِ دفاع مضبوط دستاں ایں، فیلڈ مارشل عاصم منیر تعریف دنیا کنگ ءَ ایں۔ مزار قائد ءِ سرا حاضری ءَ پد میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ ما اے ملک ءِ کلمہ ءِ نام ءِ سرا حاصل کتگ، مئے عزت ایں کہ ہمے وڑا ملک ءِ ہزمت کنت۔ مزار قائد ءِ سرا جتائیں قونصل جنرل ہم پرچم کشائی ءِ مراگش ءَ ہور بوتگ انت۔ کراچی ءِ جتائیں دمگاں جشن آزادی ءِ موہ ءَ ہوائی تیرگواری ءَ چہ 8 سالیں چکے ہوار سئے مردم بیران بوتگ، وہدے کہ زالبول ءُ چکانی ہوار 67 مردم ٹپی بوتگ انت۔ ریسکیو حکام ءِ ردا 8 سالیں مرحا دریگ ءِ دپ ءَ اوشتاتگ بوتگ، اچانک تیر ءِ سرا لگتگ ءُ بیران بوتگ۔ مقتولہ اولی جماعت ءِ نودربر بوتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ کہ 14 اگست ءُ اے دگہ اہمیں روچانی پی ٹی I ءِ زہرشانی معمول ءِ جوڑ بوتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ کد ناشرکاری ءِ مذمت نہ کتگ، وہدے کہ اسد قیصر ءَ گوشتگ کہ پی ءَ ناشرکارانی ہلاف آپریشن کنگ ءَ نیل انت۔ پاک بھارت جنگ ءِ نیام ءَ علیمہ خان ءَ حکومت ءِ سرا مودی ءَ چہ ساز باز ءِ بہتام جتگ۔ اے سال ءَ 700 شہید وطن ءِ سرا جان قربان کتگ۔ خیبر پختونخوا ءِ جتائیں دمگاں ناشرکارانی ارش ءَ چہ ایڈیشنل ایس ڈی او ہوار پولیس ءِ پنچ اہلکار شہید، وہدے کہ بازیں ٹپی۔ دیر ءِ دمگ ءَ پناہ کوٹ ءَ ناشرکاراں پولیس موبائل ءِ سرا ارش کتگ۔ پولیس کوئک ریسپانس فورس ءِ اہلکار تیوگیں شپ ءَ پیٹرولنگ ءَ دزگٹ بوتگ انت۔ تیرگواری ءِ آسر ءَ سے اہلکار شہید ءُ شش اہلکار ٹپی بوتگ۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ جشن آزادی ءِ موہ ءَ پاکستان زندہ باد ءِ نعرہ بلند کنان ءَ گوشتگ کہ تیوگیں راج ءَ یوم آزادی مبارک بات۔ اے موہ ءَ آئی ءَ گپ کنان ءَ گوشتگ کہ پاکستان مئے جد ءُ پشت ءَ باز قربانی پد حاصل کتگ، آہانی قربانی ما خراج عقیدت پیش کنیں۔ داں وہد ءَ ما لا الہ الا اللہ محمد رسول اللہ ءِ پرچم ءَ چیر مداتیں، مارا ہچ کس پروش دات نہ کنت۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ 78می یوم آزادی ءِ سرا سرجمیں قوم ءَ دل ءِ جہلانکی ءَ چہ مبارک بات پیش کنیں ءُ گوشتگ کہ اے روچ قربانیانی جہد ءُ آزادی ءِ وابانی تعمیر ءِ روچ انت۔ آئی ءَ گوشتگ کہ پاکستان اللہ ءِ مزنیں نعمت انت، ایشی ءِ قدر ہرچ پاکستانی ءِ سرا فرض انت۔ تیوگیں ملک ءَ مروچی 78می جشن آزادی ملی جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ روچ ءِ بندات توپانی سلامی ءَ گوں کنگ بوتگ۔ نماز فخر ءَ ملکی ترقی، یکجہتی، امن ءُ خوشحالی ءِ واستہ ہاسیں دعا لوٹگ بوتگ۔ جشن آزادی ءَ کراچی ءِ بانی پاکستان قائد اعظم محمد علی جناح ءِ مزار ءِ سرا گارڈ بدلی ءِ مراگش بوتگ۔ پاک بحریہ ءِ چاک چوبند کیڈٹس ءَ عزاداری گارڈ ءِ فرائض سنبھالتگ۔ گارڈ ءَ چار زالبول کیڈٹ ہم ہوار انت۔ یوم آزادی ءِ موہ ءِ سرا قوم ءَ مراد بات پیش کنان ءَ گوشتگ کہ اے روچ تحریک آزادی ءِ قائدین ءُ شہداء ءَ خراج عقیدت پیش کنگ ءِ روچ ایں۔ مزن وزیر ءَ گوشتگ کہ معرکہ حق ءِ سوبمندی ءَ چہ آزادی ءِ وشی گیش کتگ، مسلح افواج ءَ دشمنانی غرور خاک ءَ ہوار کتگ ءُ قوم ءِ حوصلہ بلند کتگ۔ کوئٹہ ءَ 78می یوم آزادی ءِ موہ ءِ سرا صوبہ اسمبلی ءَ سبزہ زار پرچم کشائی ءِ وقار مراگش ءَ چہ گپ کنان ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ آزادی ءِ روچ مارا عظیم قربانی یات داں۔ مئے افواج ءَ ہما عزم ءَ گوں دشمن ءَ پروش داتگ، آ تیوگیں قوم ءِ واستہ فخر ءِ سبب انت۔ یوم آزادی پاکستان ءِ موہ ءَ اسپیکر بلوچستان اسمبلی عبدالخالق اچکزئی ءَ وتی کلوہ ءَ قوم ءَ مراد بات دیان ءَ گوشتگ کہ 14 اگست قربانی، اتحاد اور قومی عزم ءِ یاداں داں۔ آزادی مئے بزرگانی جہدیں ءُ قربانی ءَ چہ رستگ۔ قائد اعظم محمد علی جناح ءُ تحریک پاکستان ءِ درستیں راہشوناں خراج عقیدت پیش کت کنیں۔ یوم آزادی پاکستان ءِ موہ ءَ قوم ءَ ڈپٹی اسپیکر غزالہ گولہ ءَ مراد بات پیش کتگ ءُ گوشتگ کہ آزادی ءِ مروچی تاریخ ءِ سنہرا باب انت۔ 14 اگست مارا یکجہتی، قربانی ءُ عزم ءِ یات ءَ دنت۔ اے روچ ءَ بازیں شہید ءُ مجاہد ءِ قربانی ثمر انت۔ پاکستان مئے ایمان، اتحاد ءُ قربانی ءِ استعارہ انت۔ مارا اے نعمت ءِ حفاظت ءِ ہاترا ہرچ قربانی دئیگی انت۔ مروچی تیوگیں ملک ءَ جشن آزادی گوں جوش ءُ جذبگ ءَ برجم دارگ بوگ ءَ انت۔ خضدار ءَ ڈپٹی کمشنر سیکرٹریٹ ءَ سبزہ زار پرچم کشائی ءِ مراگش برجم بوتگ۔ تقریب ءَ ڈی I جی قلات، رینج کمشنر قلات ڈویژن، ڈی سی خضدار، کمانڈنٹ قلات اسکاؤٹ، سول سوسائٹی ءِ نمائندگانی مزنیں کچے ءَ شرکت کنان ءَ پرچم ءَ سلامی پیش کتگ ءُ سالگرہ کیک کاٹتگ۔ تیوگیں ملک ءِ وڑا بلوچستان ءِ ضلع جعفر آباد ءَ ہم معرکہ حق ءِ جشن آزادی ءِ موہ ءَ پرچم کشائی مراگش برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر جعفر آباد خالد خان ءَ دگہ افسراں ہمراہ پرچم کشائی کتگ۔ پولیس ءِ چاک چوبند دستہ قومی پرچم ءَ سلامی داتگ۔ معرکہ حق ءِ فتح ءِ سرا ٹیبلو ءُ ملی نغمہ پیش کنگ بوتگ ءُ وطن ءَ چہ محبت درشان کنگ بوتگ۔ کوئٹہ ءَ چہلم حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ءِ موہ ءَ موبائل فون سروس بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ محکمہ داخلہ بلوچستان ءِ ردا 15 اگست ءَ کوئٹہ ءِ جتائیں دمگاں موبائل سروس بند بیت۔ محکمہ داخلہ بلوچستان ءَ اے ہم گوشتگ کہ موبائل فون سروس 15 اگست ءَ سہب ءَ 9 بجہ چہ شپ ءِ 8 بجہ داں بند بیت۔ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا پیسر ءَ چہ بندش جنگ بوتگ۔